السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر الإعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس المستوى الرابع ابتدائي نيفو سي ام من كتاب كوكليكو. إذا غادي تكون عندنا واحد لابويزي اللي العنوان ديالها لو بوغ، غادي نحاولوا نقراوها ونجاوبوا على لي كيسيون ديالها إن شاء الله. إذا كما تتشوفوا هذه هي لابويزي ديالنا لو بوغ. إذا غادي نحاولوا نقراوها دابا باش نجاوبوا على لي كيسيون. لو بوغ. Boueur, je te reconnais quand je te croise l'après-midi pour t'avoir regardé souvent. Le matin, courir derrière ta benne, courir, sauter, jeter, recommencer. Les hommes n'admirent que les athlètes du dimanche. Boueur, garçon à belle allure, à la peau claire et au chandail propre. Écoute le rythme de ton corps et regarde bien en face l'humanité. Tu es un de ses plus beaux fils. جورج لويس كودو. اذا كما شفتوا هذه واحد لا بويزي ديال جورج لويس كوردو. اذا حاولنا نقراوها اللي هو العنوان ديالها لو بوور ولا هذاك عامل النظافه، لو بوور ولا لي بوور. اذا حاولنا نقراوها دابا، غادي نحاولوا ان شاء الله نجاوبوا على لي كيسيون بالنسبه او فيل دو بويم. السؤال الاول قالك تروف ان نون دو لا فامي دو مو بوور. اذا بوور ولا كنقولوا اما كنقولوا بوور ولا إبوور، أن إبوور، إمبو، بو ولا بوز. بالنسبة للسؤال الثاني قالك دو كيل ميتيي بارل لو تكست اون كوا كونسيست سون ترافاي. إذا شكون هو؟ سي لو بويم بارل لو ميتيي دو لéboueur. Elle ramasse les ordures et vide les poubelles pleines dans la benne. بالنسبة للسؤال ثلاثة à quel moment de la journée le boueur fait-il ce travail. إذا le boueur fait ce travail le matin. بالنسبة للسؤال 4 à qui renvoie le jeu. إذا le jeu renvoie au poète qui observe le boueur en train de travailler. سؤال 5 comment le poète décrit-il le boueur. إذا كيفاش وصفه. إذا il le décrit de façon positive, garçon à belle allure, à la peau claire et au chandail propre. Il cite aussi les actions que le boueur fait chaque matin, courir, sauter, jeter, recommencer. بالنسبة la question numéro 6, à ton avis, pourquoi les hommes n'admirent que les athlètes du dimanche? إذن peut-être parce qu'ils réalisent des exploits et que tout le monde en parle, peut-être parce qu'ils n'ont pas l'occasion d'admirer les gens qui exercent un métier auquel ils ne font même pas attention. إذا هادو parmi les réponses اللي ممكن نعطيهم. قالك à ton avis. إذا نحاول ندير لكم peut-être. إذا نحاول نمشيو la question numéro 7. قالك comment comprends-tu regarde bien en face l'humanité, tu es un de ses plus beaux fils. إذا كيفاش فهمتوا هاد الجملة هذه ديال regarde bien en face l'humanité, tu es un de ses plus beaux fils. إذا par exemple نحاول parmi les réponses ممكن نقولوا regarde les gens avec fierté. إذا regarde bien en face l'humanité c'est-à-dire regarde bien ou la regarde les gens avec fierté. Tu es un de ses plus beaux fils c'est-à-dire n'aie pas honte d'être pauvre. يعني ما يبقاش فيك الحال زعما تقول انا علاش انا بوغ ولا انا ايبوغ، علاش انا تنخدم عامل نظافه. اذا خاصك تكون فيير دو توا وراك parmi les plus beaux fils. اذا هادو parmi les réponses اللي ممكن نديرهم. اذا هادو هما لي كيسيون اللي كانوا عندنا في هاد لا بويزي اللي العنوان ديالها لو بوغ. دابا غادي نحاولوا نقراو بويم ا ديغوستي، نحاولوا نقراو هاد البويم الثانيه لي بو ميتيي. Certains veulent être marins, d'autres ramasseurs de bruyères, explorateurs de souterrains, perceurs de trous dans le gruyère, cosmonautes ou pourquoi pas goûteurs de tarte à la crème, de chocolat et de baba. Des beaux métiers sont ceux qu'on aime. L'un veut nourrir un petit faune, apprendre aux singes l'orthographe. Un autre bercer l'éléphant, moi je veux peigner la girafe. Jacques,
شاربونترو. إذا هذه واحد دوزيام بويزي حاولنا نقراوها اللي قالك بويم ا ديغوستي. إذا هذا هو في هاد لا فيديو هادي حاولنا نشوفوا لا بويزي قلنا ديال لو بوور، حاولنا نجاوبوا على لي كيسيون ديالها، وشفنا هاد دوزيام بويزي ولا هاد البويم هذا اللي العنوان ديالها لي بو ميتي. إذا نتمنى تكونوا فهمتوا مزيان، نتمنى لكم التوفيق، شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء، لا تبخلوا علينا متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد يعجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي نقدمو في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابواط ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله، إلى اللقاء.